سان افغان پناهگيرن جي واپسي واري عمل کي ڇيهو رسائڻ وارو منصوبو ناڪام بڻايو ويو آهي. ذريعن جو چوڻ آهي ته ملڪ دشمن قوتون پناهگير جي واپسي کي ڇيهو رسائڻ لاء سرگرم آهن. ذريعن موجب افغان پناهگيرن جي ڪراسنگ پوائنٽس تي فائرنگ جو منصوبو جوڙيو ويو. ذريعن جو چوڻ آهي ته منصوبي جو مقصد پاڪستان ۽ افغانستان ۾ ڇڪتاڻ وڌائڻ آهي. ذريعن موجب اسپين بولدڪ ۾ پرتشدد مظاهرن ذريعي ڏڦيڙ پکيڙڻ جو منصوبو جوڙيو ويو. اوهان کي ناظرين اهم خبر ڏيون پيا افغان پناهگيرن جي واپسي واري عمل کي ڇيهو رسائڻ وارو منصوبو ناڪام بڻايو ويو آهي. ذريعن جو چوڻ آهي ته ملڪ دشمن قوتون پناهگير جي واپسي کي ڇيهو رسائڻ لاء سرگرم آهن. ذريعن موجب افغان پناهگيرن جي ڪراسنگ پوائنٽس تي فائرنگ جو منصوبو جوڙيو ويو. ذريعن جو چوڻ آهي ته منصوبي جو مقصد پاڪستان ۽ افغانستان ۾ ڇڪتاڻ وڌائڻ آهي.